المكتب التعاوني للدعوة والإرشاد وتوعية الجاليات بأبها. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، وبعد. السلام عليكم ورحمة الله وبركاته. برنوتا خيرنا أرمدورة دربان كيستي إسا خبجما سينا نبيي كينا كيستي دبن صلى الله عليه وسلم إراهي إسا حفيت ففنا يجال هردان تناهي بودا بعثة تكا إرقمو إسانيتي بوداتي مالي واي هجرة تكا بكتين قرح بشادا دبنا يجال بودا نبي صلى الله عليه وسلم إرقمني حالي إسانيتي في وروت إسان هردفني أكان ججباتا رفي ججار أكو مسن طلاتمان تكا دينمان أمتا قريش اللي أمتوت إسلاميني نبي ربي نقاف رحمن نسان الهاجراتو هردفن خيستو أمتا للافا نمنا إساتو مصوهن قبنه ميدان بايئتي ججار يقو كنا نبي نقاف رحمن نسان الهاجراتو صحابة إساني غربي حبشاتي أكا هجرا بهني أجاجيشان مالك يوم قدان غربي حبشاتي نبيين صلى الله عليه وسلم أمة إساء أكا هجرا بهن تكاهو أكا بكتن أجاجني سبب نسان لمالي دا نجدني النبي رب نقاف رحمن نسان الهاجراتو صحابة سانيتين غربي حبشات ديما غربي حبشات ديما دا بي حبشات نخيسة موتي تكاهو ملكا إسابرت المنا ما همي الأمنتو جربي حبشات نجانين جتشان وانتم من ميزان تكاهو بيو تبريتين بي حبشات دقوته إسي تنجتشان هجرة جلقبا بقاتينسا جلقبا جتشان إسين وقا شنيسو إرقمان صلى الله عليه وسلم إرقماني وقا شنيسو خيسة ترتي جتشان ورون هجراتنا خناباهني خيسة ديرا كراني في دبرتي أفرقوفة تراني جتشان إسان كيسا اللي كأكس كبجما صحابي خليفة صدفادا عثمان بن عفان رضي الله عنه إسافي خادمنا إسا رقيا انت لرسول صلى الله عليه وسلم فأتو كيسة تره وروتا هجرة جلقبات يجر ورون هجرة جلقبا ديماني صبتو أكترانيني ودو الدادة ودو دقا هنتاني وهي سان نقبدي يجر مال ورّي مكة هندمته إسلام متسينو إسلام متسينني إسلام ما قبتني ورّي مكة قوتوتي وانت جرمو يمو رقهن يقو كناهي غربي يساني مكة ديباني جتشان يقو ديباني جنان وانت رقهن كوني رقاهن تر جتشارا دبي صوبا ترتي يقو كنا هجرا لمي سورا بحاني جتشارا دبين صوبتاون دبين نماهو فالا ساني ترتي جتشارا فالا وان رقهني سن ترتي يقو سان ديباني جتجران دبين تقرا جالا أمة مسلمات حالان جبات تجرتي يقو كنا نما بريلي داتني غربي حبشات ديب أنجتشان إسان نوان كيسا كاكا عثمان بن مظعون فأتو يوري غربي حبشا الراهي غرا مكة ديباني دبي صوبتات لغهني يقو كنا فرجعوا مرة أخرى إلى الحبشة يقو كنا yeroo lammaffaatii fi gara biyya habashaadhaa dachaan yogguu kan deebi'an kana isaanii waliin nameen muslimtoota irraa ta'an kabiirilleetu ture jechaadha. Yogguu kana hijiraa lammaffaa kana keessatti baay'inni isaaniillee eda'e ka dhiiraatii fi ka dubartiillee baay'inni isaanii eda'e jechaadha. Dhiira 83 fi dubartoota nama 18 turan jechaadha.
dubbiin akkanatti hin dhaabanne qureeshillee waa hin teenne haala mijjeessitee takkaahuu lu'uuka isii takkaahuu wafdii isii qopheessitee gara mootii biyya habashaatti ergite jechaadha. Gara najjaashiitti ergite. Nama lama nammeen lamaan kunniin haasawa beekanii fi katooftaa siyaasaallee akkaan beekan nammeen bebbeekamoo ergite. Isaan keessaa ka akka Amr ibn al-Aas yagguu saniin islaamamne wa Abdallah bin Rabi'a Abdallah ilma Rabi'a fa'a gara najjaashiitti ergite. Kaayyoon isiin ergiteef guddaan maal ture? Akka namoota kanneen gara isiitti deebisaniif ture jechaadha. Akka namoota kanneen gara biyyatti deebisaniif ture. Haa ta'u malee mootiin biyya habashaadha najjaashiin yagguu dubbii sahaabota irraallee dhagahee dhugaan adda baatee fi ummata gama isaa baqate kana gara Qureeshaatti deebisuu irraahi uf qusate takkaahuu didee jechaadha. Waa isinitti hin kennu, waa isiniif hin deebisu ummata kana, ummata miidhamaa kana hin tumsaaf malee dabarsee hin kennu jedhee dhoorgatee jechaadha. Booda saniihi muslimtoonni irra hedduun muslima biyya habashaa booda biyyitti hijiraa bahan biyya Madiinatul Munawwaraadhaa turte. Booda biyya habashaati hijiraan biyya Madiinaa turte jechaadha. Warri biyya Madiinaatti hijiraa bahee haalli isaanii mijaahee gad dhaabbate yogguu nagaan jiraachuu eegalan warri gara biyya habashaallee bahee gara Madiinaatti dacha'uu eegalee jechaadha. Isaan keessaa irra hedduun namaa dacha'ee nama muraasaa fi Jaafar bin Abi Xaalib qofatu hanga fatihii Khaybaraa hanga waggaa torbeessoo hijiraadhaa turanii jechaadha. Booda takkaahuu xumura warra biyya habashaa irraa gara biyya Madiinaatti hijiraa irraa gara Madiinaatti deebi'ee keessaa ka akka Jaafar bin Abi Xaalib fa'aattu argama ridwaanullaahi alayhim. Hardhaan tana seeraa تكاهو سينا نبي خينا سمرت قولبنا وآخر دعوانا عن الحمد لله رب العالمين وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته. ونحمل هم هدي الجاليات بآيات الكتاب البينات بها كم أبصروا سبل النجاة فضجوا بالشهادة ناطقين فضجوا بالشهادة ناطقين